عليڪم ناظرين، مهراڻ ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان مبشر سولنگي. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. پارليامينٽ جو گڏيل اجلاس ڪجهه دير ۾ شروع ٿيندو، ايجنڊا جاري. اقليتي برادري جي حقن لاء قومي ڪميشن جو بل پيش ٿيندو، قومي اسيمبلي سيڪريٽريٽ ملازم ترميمي بل پيش ڪيو ويندو. Pakistan institute management science ۽ technology جو به بل ايجنڊا ۾ شامل. اسلام آباد ۽ راولپنڊي ۾ قلم 144 لاڳو، احتجاجن، جلسن ۽ جلوسن تي ٻن مهينن لاء پابندي، انتظاميا جو چوڻ آهي ته غيرقانوني سرگرمي تي قانون فوري طور حرڪت ۾ ايندو، شرانگيزي ڪندڙن کي سختي سان منهن ڏنو ويندو. باني پي ٽي آء سان اڄ وڪيلن ۽ گهر ڀاتين جي ملاقات جو ڏينهن، وزيراعليٰ K P K Sohail Afridi جي اڊيالا جيل آمد جو امڪان، اڊيالا جيل جي ڀرپاسي سيڪيورٽي سخت، ڪنٽينرز رکيا ويا، جيل جي ويجهو مرڪزي روڊ ٻنهي پاسن کان بند. بهرام ويجهو قتل ڪيل پيرسن جو رائيس مل ٻاهران پوريل لاش هٿ، ڳوٺ گبر ڪلهوڙو واسي شعبان ڪلهوڙو کي ڪجهه ڏينهن اڳ قتل ڪري لاش ڳجهه ڳوهه ۾ پوريو ويو هو، مڙهه پوسٽ مارٽم بعد وارثن حوالي، واقعي خلاف لاش رکي ڌرڻو، وارثن جو چوڻ آهي ته واقعي جي جاچ ڪري ملوث جوابدارن کي جلد قانون جي ڪٽهڙي ۾ آندو وڃي.